ݙو مکان ہن، او چلے ڳئے، بس پٹ ڳئے سے دریا دی وجہ توں۔ ڈیلی دی کتنی کٹاؤ کریندا کھڑے؟ اے کݙہیں ادھے کلومیٹر دی نہیں کر گھندے۔ اچھا۔ کلومیٹر تے وی ویندے، کݙہیں مڑی کریندا وی نہیں۔ اے جئیں نیچے بنے سارے اپݨے گھر ہن، اساں اتھے رہنا ہے۔ اے جیڑھی مکان پکے ہن۔ او پٹ ڳئے وے یا ڈھہ ڳئے؟ ادھے ڈھہ ڳئے، ادھے پٹ ڳئے۔ دریائے سندھ دی کٹاؤ اے آ ڳئی وے۔ چوکھا فاصلہ ہوسی کوئی، چاچو کتنا فاصلہ ہوسی؟ 4-5 کرو۔ چار۔ بتھار شریف وی۔ اللہ پاک دوستاں کوں سلامت رکھے، خوش رہو۔ ماشاءاللہ، لشکدا کھڑا، لشکدا۔ لالا، اڄ میں صابݨ تھوڑا جیہا لائے می۔ تاں نال حسن ویلا ڄلدا پئے۔ اے میرے، توں تاں بتھار سیڑ دے گھر۔ لئی بیٹھے، بندہ کیندا آپریشن تھیا ہویا کناں دا۔ بندہ نہیں ٹلیم کو جڑے پیچھے۔ اللہ معاف کرے۔ جگ دا لڳا ونڄ۔ السلام علیکم، کیا حال ہے؟ جیویں کہ تہاکوں پتہ، میں ملک حکیم، میرے یوٹیوب چینل حکیم بھنجی لوگ۔ جی ویور، اڄ اساں آئے کھڑے ہیں رمضان ساقی کن، مشہور ٹک ٹاکر وستی موسن علی دا، ٹھیک ہے نا؟ موسن شاہ وی ہے، موسن علی، موسن علی زیادہ مشہور ہے۔ تے بھائی ہن کن آئے کھڑے ہیں، ہݨ بھائی ہن کوں اساں کتھاں گھن کے ویندے پئے ہیں، اے تاں تہاکوں پتہ کر ݙیسوں۔ اور بھائی، تساں ساݙی ویڈیو دے وچ تھوڑی جئی انٹری کرو۔ السلام علیکم میرے پیارے بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت، صحت طبیعت چنڳی ہے، بالکل فٹ فاٹ ہی وے۔ اچھا جی دوستو، تساں وی ٹھیک ہوسو؟ الحمدللہ میں وی ٹھیک ہاں، نال میری صحت طبیعت وی ٹھیک ہے۔ جی ہاں دوستو، میں ہاں یوٹیوبر ساقی ولاگ 042۔ بعض اوقات ایندے کوئی چینل تے مطلب میرا ویور آ ونڄے تاں ݙیکھ گھنسن میرا بتھار شریف وی۔ اللہ پاک دوستاں کوں سلامت رکھے، خوش رہو۔ ماشاءاللہ، لشکدا کھڑا، لشکدا۔ لالا، اڄ میں صابݨ تھوڑا جیہا لائے می۔ اچھا۔ تاں اللہ پاک خیر کریسی، انشاءاللہ بھائی ہوݨی دی دعوت ہے تے بھائی ہوݨی آکھے تساں نال جو تے بھائی ہوݨی کوئی میکوں وی سݙی پئن۔ تے بھائی ہوݨی آکھے ایویں جو آسوں، بھائی ایویں چاہ تے ایویں نکتے جلسوں۔ تے پتہ نہیں بڑے تے ایویں تے ایویں جلسوں۔ تے میں اتھے دوستاں کن ویندے پئے تے بھائی ہوݨی نال جلدے پئن، تہاکوں جل تے ملاقات کریندے ہیں۔ او ساݙے پیارے سڄݨ تے بھرا تے دوست ہن پئے۔ تے بس تساں اساں کٹھے ہیں تے میں وی تہاݙے کٹھے ہاں۔ دعوت ہے، جل کے دعوت کھانے ہیں، تہاکوں بندے ݙکھینے، ماشاءاللہ، او وی سٹار ہے، فنی ویڈیو بݨاوݨ والے۔ بھکھ کن مویا کھانے۔ ہاں، لالا ساݙے اپݨے خالی ہے پیٹ، جلدے ہیں، ایک سٹار وی ہے۔ سرپرائز۔ ہاں، سرپرائز ݙیسوں، ٹھیک ہے، تہاکوں سپرے، کیڑے مار۔ ہاں، سپرے کرے، اچانک سپرے کرے تہاݙے تے۔ جی ویور، ہݨ جلدے پئے، اتھائیں ول مل۔ تو باقی ساݙے نال ݙو دوست اے ودے وے تھئے، عابد اور محسن۔ او اپݨے موٹر سائیکل تے ٻہندے پئن، میں ٻہندا پیا رمضان ساقی۔ لالا، اڄ میرا ہونڈا ہے کنا بھائی، ڳالھ نے سدھی۔ میرا اڳے ہونڈا ہو ڳیا، اودے منگالی سے۔ مرشد، میں ٻہواں تیرے پچھوں؟ ہاں؟ ناراض نہ تھی، واری آ ڳئی تیری بابا، اساں تے کنڈ نہ تھی مرشد کا۔ کنڈ بچائی کشان ہے۔ ادا اساں تے کنڈ نہ تھی مرشد ہی ویدا۔ واہ، کنڈ۔ اچھا جی دوستو، اساں اس ٹائم پہنچ ڳئے ہیں مندرا موڑ۔ اے ہے پیا مندرا موڑ دا اݙا۔ تاں دوستو، اساں بھائی ہوݨی دی دکان تے ہݨے آئے ہیں تے ولا اس توں بعد جیڑھا بھائی دا ناں ہے پیا، بھائی اپݨا حسن ہے پیا، تاں ٹک ٹاک اکاؤنٹ بھائی کیڑھا تہاݙا؟ حسن ویلا۔ نمبر بلیک لسٹ ہو ڳیا۔ ساکوں کنے خوشبو نہیں ہے، انہاں بھاجی دی چنڳے نے تے مڑ پوں۔ Welcome back viewer, time تھی ڳئے وے 4 وڄ کے 4 منٹ، کھاݨا شاݨا کھا کے تے ریڈی تھی ڳئے، تے ہݨ جلدے پئے دریا جتھاں کٹاؤ کیتی کھڑے، سندھ دریا، اتھاں جلدے پئے۔ تے نال حسن ویلا جلدا پئے۔ اے میرے، توں تاں بتھار سیڑ دے گھر۔ حسن کھاݨا شاݨا کھا کے تے ایندے کول، ایندے نال ٻیا بھائی وی جلدا پئے۔ ہݨ موٹر سائیکل ساݙے کول تھی ڳئے ترائے۔ ہک، ݙو، موٹر سائیکل کنوں آوݨا، توں کیوں وݙی جلدی ہوندی ہے یار؟ 2 گھنٹے تھی ڳئے اتھے چونک تے بھائی ہݨ تے آئے بیٹھے تے بھائی ایویں ٹوٹیاں لئی بیٹھے، بندہ کیندا آپریشن تھیا ہویا کناں دا۔ واقف جو کونے یار، تاں نال کیویں ہلواوے؟ نہیں یار، اے کم از کم سوچا جے تے ساکوں ݙیوے جو ٹوٹیاں وی لا۔ اچھا مرشد، ہݨ کتھاں جلدے پئے؟ لالا، ہݨ جلدے پئے میݙے علاقے، میݙے علاقے توں سدھا توں کیتی ویندا دریائے بیٹ مونگڑ کیتی ویندا پکڑ دے نال، تے جتھاں فل توں فل کٹاؤ ہے، جیڑھی اس ٹائم سارے علاقے دے وچ فل ٹرینڈنگ ویڈیو چلدی پئی ہے دریا دی کٹاؤ والی۔ اچھا۔ تاں ویور ہݨ پئے ہونے جلدے۔ صحیح۔ تے تساں سارے نال رہسو تے لودھا سکیا سارے نال۔ ہاں۔ پل ہے یا کیا سر؟ اے پل ہے، ݙوجھی پل۔ ساݙی زبان دی ݙوجھی پل ہے۔ ݙوجھی پل ہے۔ ویسے ہی دریا دا اے ناں کیا ہے؟ اے بھائی رضا۔ ہیرے دا؟ اچھا۔ ہیرا ہی ہے۔ وہیرا ہے بھائی، وہیرا دا کوئی ناں شاں ہوندا ہے، یا فلانا وہیرا، یا فلانا نالا، فلانی کندھی۔ اے ڈھانڈ شانڈ، میں کوئی نہ ناں نہیں۔ اچھا، با ڈھانڈ نہیں سمجھ، انہوں نے روڈ چیک کرو۔ روڈ بہت بہتر ہے، تو روڈاں دے حالات نہ پوچھا مرشد۔ مرشد، اساں تاں جتنا ہے نا، جمپ ہی جمپ ہے۔ لیکن جتنا ویندے پئے ہیں، اتنا وقت پتہ نہیں کیا سین ہے۔ انہوں یار بیٹھن ساݙے رشتہ دار۔ کیا؟ ساݙے آپ برادری دا یار، لکاوݨا کیا ہے؟ لکاوݨا نہیں چاہیدا۔ ہاں۔ کݙے نہیں لکاوݨا چاہیدا۔ بالکل نہیں۔ اپݨی کاسٹ کݙے نہیں لکاوݨی چاہیدی، اپݨی برادری کݙے نہیں لکاوݨی چاہیدی، چاہے جج جتنی وی گندی ہووے، ٹھیک ہے نا؟ لیکن اے پیٹ دے علاقے دے وچ تل چیک کرو، اے تل دی فصل ہے۔ ساݙے برونٹ دے وچ تل ہوندے، لیکن اے چس کونی تلاں دی، جیویں اے تل پھبے کھڑے نے۔ چیک کرو پیٹ دے علاقے دے وچ، ماشاءاللہ۔ او جے کنوں آندے نا، کنوں لڳے کھڑے، ٹھیک ہے نا؟ اوئے، اوئے، اوئے۔ کنوں نال کنوں کھڑے، ساݙے کول جے آوے تے کیارے ݙو کنوں ہن، ٻئے کیارے بعد ہک کنوں ہووے۔ تے ٻئے کیارے پھروں نہیں ہوندے، چا ویندی ہے وہاں۔ پچھلے سال ہی تھئی، چا ڳئی ہے وہاں۔ ہاں، ریٹ مہانگا ہے نا، ایں سال کوئی نیڑے نہیں لڳدا۔ کیوں ریٹ ہے جی، پھر 50 تے گئی۔ جی بھیا، 7500 توں مݨ تے 7000۔ جی ہاں۔ فائنلی ویور، او سامݨے دریا سندھ ہے، دریا سندھ دے نزدیک آ کے اساں واش کیتے اپݨا ٻتھاڑ شریف، کیونکہ ٻتھاڑ خراب تھیا ودا نا، مٹی جا جائی۔ تاں پہنچدے پئے ہیں اساں دریا سندھ تے۔ انہوں لڑکے شڑکے آ ڳئے۔ اے ہیوے دریائے سندھ۔ تے اساں ودے تھوڑا جیہا فاصلہ۔ اے تے چاول دی گندم ہئی، او تباہ تھی ڳئی، کئی وستیاں تباہ تھی ڳئی۔ نزدیک اساں ودے، اتھوں ہوا گزر کے جیڑھی آندی پئی، اساں ٹھڈی ہوا لڳدی۔ یعنی اساں ہݨ پہنچ ڳئے دریائے سندھ تے۔ او تیری خیر۔ ویور، اساں ہݨ پہنچ ڳئے جتھاں دریائے سندھ کٹاؤ کیتی کھڑے۔ ایں سائیڈ دے اتے کل میں ویڈیو بݨا ڳیا، تہاکوں ویڈیو میں ݙکھینا، سائیڈ دے اتے نظر آندی پئی ہوسی۔ او کل پل ہاوے، او اتے جتے ہݨ پاݨی گھمرا کیتی کھڑے، اس تک پل ہے، لیکن اڄ ݙیکھ گھنو کتنا ٹائم گزرے، اتنا روڈ کٹیج کے پچھاں ہٹ ڳئے۔ اے ہݨ پاݨی دی سپیڈ چیک کرو، اللہ معاف کرے، کتنا ہی کٹاؤ کیتی ویندے یار۔ انتے ویور وستیاں دے وستیاں ہے وے، انتے دریا ٹردا اندر آندے، دریائے سندھ جیڑھا ہے دی بھر تے ٹردا ویندے، نلات اتے زمیناں کٹ کے رکھیاں آندے۔ او سائیڈ توں چیک کرو، ہݨ او زمیناں نکلیاں پیاں۔ او تہاکوں جیڑھی نظر آندی پئی ہوسی، زمین میں ݙکھینا تہاکوں تھوڑی جئی، اے چیک کرو۔ ہݨ تے ہݨ ایں سائیڈ تے آبادیاں بݨدیاں پیاں نے، ٹھیک ہے، زمین شمین نکلدی آندی ہے۔ کافی ساری عوام آئی کھڑی، تعداد آئی کھڑی ہے۔ کوئی شودے اتھاں جیڑھے ہن، اتھاں ہݨ دیرے شیرے پٹیندے پن، اتھاں ہݨ ٹیوب لڳی ہوئی ہے، او ٹیوب پٹیندی پئی ہے۔ انہوں اس سائیڈ تے مکان ہن، او مکان پٹیندے پن، مکان پٹیج کے اٹاں شٹاں چا ڳن، ٹھیک ہے۔ ہک 6 مہینے میکوں تے جیڑھا حالات لڳدے، سال ہی نہیں کٹدا مسل تک۔ جی ہاں، جی ہاں۔ اے جیڑھا حالات موجودہ تے ہفتے دے وچ پتہ نہیں کتنے کٹاؤ کریندا کھڑے۔ بالکل، بالکل۔ تھوڑا دیکھا جی نہیں۔ ہاں، جیویں نیڑے نہ لڳ۔ اے اتھاں اکثر پاݨی آیا کھڑا ہوسی جدوں میں کھڑا ہی۔ اتنا سفر کرے تے وت ڈھانڈ آندی ہے، دوسری۔ پلی پئی ہے چھوٹی، 4 ݙینہہ پہلے، ڈھیر ساری دور ہے ادھر آؤں تو۔ اوں تو پرتے ڳنے تے میں پرتے ٹپ ڳیا، میں پلی دی سائیڈ تے لہہ ڳیا، میں ڈھیر سارا۔ پلی چڑھ تے ڳنے تے ٹپ ڳیا، میں اتھاں کٹاؤ۔ کیوں ٹیوب کوں پٹیندا پیا؟ جی۔ کیوں ٹیوب کوں پٹیندا پیا؟ اے بس دریا دی وجہ توں۔ دریا دی وجہ توں؟ اچھا، بھئی تاکہ اٹاں شٹاں بچ ونڄے، اٹاں نا دریا چ۔ اتھے جیڑھے او پین تے کچرا وغیرہ، اتھاں مکان ہن کوئی؟ اتھے ݙو مکان ہن، او چلے ڳئے، بس پٹ ڳئے سے دریا دی وجہ توں، دریا دی کٹاؤ بہت زیادہ ہے اس وقت۔ اچھا، اے ڈیلی دی کتنی کٹاؤ کریندا کھڑے؟ اے کݙیں ادھے کلومیٹر دی نکال گھندے۔ اچھا۔ کلومیٹر تے کی ویندے، کݙیں مڑی کریندا وی نہیں۔ صحیح ہے۔ اچھا، کل اتھاں میں ویڈیو بݨاوݨا ہے، کل اتھے ہک بندہ کھڑا تھیا، او ݙسیندا پیا کہ ساݙا گھر اس سائیڈ تے آئی۔ اے بنے، رجائی نہیں تے بنے، ساݙے اپݨے گھر ہن، اساں اتھے رہنا ہے۔ اے جیڑھی پروں ہݨ زمین نظر آندی پئی، تے تہاݙے اپݨے گھر ہن؟ جی، ساݙے اپݨے گھر ہن۔ اچھا، مکان کیا کچے ہن، پکے ہن؟ مکان پکے ہن۔ او پٹ گھدے وے یا ڈھہ ڳئے؟ ادھے ڈھہ ڳئے، ادھے پٹ گھدے اس۔ اوئے ہوئے ہوئے۔ اے ہݨ اس وجہ توں اے ٹیوب پٹیندے پئے تاکہ ایندی اٹاں بچ ونڄن۔ جی، اٹاں بچ ونڄن، اڳے دریا گھن ڳیا، اساں دے متاں کچے ہتھے آ ونڄے۔ اچھا، اے جیڑھا ایرا نظر آندا پیا، اتھاں کوئی مکان پاتا ہویا؟ اتھاں موٹر ہی لڳی ہے پاݨی والی۔ اچھا۔ ایندی کوٹھی بݨی ہے مکان۔ تے موٹر دی کوٹھی ہݨ پٹ گھدی پئی؟ جی، اے پٹ ڳئی۔ تے اے حالات ہے فی الحال دریائے سندھ دا کہ مربعاں دے مربعے، گھراں دے گھر آباد یا تباہ کیتی ویندے۔ تاں غریب لوگ جیڑھے شودے اتھوں دے وستی والے رہوݨ والے رہائشی ہن، او شودے اپݨے مکان بچاوݨ خاطر بھئی اٹاں بچ ونڄن، مکان دا سامان نہ ڳلے۔ کئی ݙسیندے پن بھئی اس سائیڈ تے ساݙی وستی ہوندی ہے، گھر ہوندے ہن، کئی ڳل ڳن، کئی اساں بچا گھدن تاکہ اساں مکان توڑ پھوڑ کے انہاں دی اٹاں شٹاں بچا گھدن۔ اے ہݨ اس واسطے دریائے سندھ دی کٹاؤ اے آ ڳئی وے۔ چوکھا فاصلہ ہوسی کوئی، چاچو کتنا فاصلہ ہوسی؟ 4-5 گھراں تے۔ 4-5 گھراں دے فاصلے دے اتے ہݨ اس سائیڈ تے او جیڑھی ٹیوب دی کوٹھی بݨی ہوئی، انہوں مکان بݨے ہن، او پٹ گھدے نے۔ اے ہݨ ٹیوب دا جیڑھا او کھاݙا بݨا ہوئے، اے پٹیندے پن تاکہ اٹاں ہی بچ ونڄن، اے وی دریا دے وچ نہ چلیاں ونڄن۔ اللہ دا ناں ہے جیویں، تیکوں ولا، تیکوں کتھوں ڳلیسن ودے؟ دوست تے ہوندی ہے کتھوں؟ ایمان نال ݙسے ولا ݙیسن۔ مشکل ہے۔ تو دوستو، اے سارے تو بیٹری اٹھاوݨ دے بجائے تونسے ونڄݨا چاہندے۔ اچھا، جیندا جاڳدا لڳا ونڄ۔ اللہ معافی ݙے۔ پہلی وار ہݨ ڄلدے پئے اساں کیڑھی سائیڈ تے؟ محسن شاہ۔ اپݨے اپݨے گھر۔ محسن علی ویندے پئے، محسن علی، محسن شاہ۔ I love you. I am تم سے نفرت کرتا ہے۔ اے وی ہردال دی فصل ہے نا، اے وی بر ہردال ہے، ہردال۔ سارے علاقے کر پکے علاقے نا، دریا دے نزدیک نزدیک۔ تے اے کیڑھا ٻوٹا ہے؟ کیڑھا؟ اے کتنی ٻوٹا ہے ہردال دا؟ اے پہلی پھل ہے؟ یس، یس۔ ہاں، اے پہلی پھل ہے بھائی، ݙوجھی پھل۔ کتنے پھلاں بعد سندھ دریا آندے؟ چار۔ چار پھلاں بعد۔ اے وے پہلی پھل۔ جیویں کاکا جیویں۔ او سائیں ویور، ایں برباد دے آستانے تے آ ڳئے۔ ایں آستانے دے نال تاں میں گھر چھوڑی وداں۔ پتہ ہوندے جیویں کہ بس میں درزی ہاں، اے وی درزی ہے۔ ایں درزی والے کم تے تاں میں ایندے کول آیا، میکوں پتہ کونی اے درزی والا کم کریندا۔ ایں تے شٹل چ میں کوئی مرے، ایں تے تاں میں گھر چھوڑی وداں۔ توں کݙاں چھڑیندا پیا سوہݨا؟ میں جرا سا نہ جو ساکوں لبھݨی تھوں روزی ہے۔ اچھا۔ یوٹیوب وچ کش پئی ہے سارے ݙیہاڑ۔ کوڑ، کوڑ، ایندی کپڑا والی دکان ہے بھائی، وݙی دکان ہے، موبائل والی دکان ہے، یوٹیوب تے جیڑھے پنگے چ وڑے، کپڑا والی دکان ڳئی پئی ہے، موبائل والی دکان ڳئی پئی، ہݨ ایہو ہی بچا پئے سیٹ اپ۔ کپڑے لاہوݨ دی دکان پچݨی ہے۔ لوکاں دے چھلے سو، لوکاں دے۔